یہ میرے پاس جو ہے وہ ایک ہینریچ ولہم جرمن ایک سائیکالوجسٹ تھا, اس نے ریسرچ کی بائنورل بیٹس, جو کہ اس وقت بہت بڑی ایک ریسرچ ہے کہ کچھ خاص فریکوینسی کی بیٹس ہوتی ہیں میوزک میں جس سے آپ اگلے کا مائنڈ کنٹرول جو ہے وہ کر سکتے ہیں. اور دوسرا یہ اینٹ شرمر, اس کی 2012 کی پوری ریسرچ ہے, سائیکالوجسٹ ہے یہ بھی, اور اس نے بھی ثابت کیا کہ میوزک جتنا ہماری پرسیپشن کو چینج کرتا ہے اتنا کوئی اور چیز, کوئی اور ڈرگ نہیں کرتی. یعنی اتنا یہ خطرناک ہے اور اتنا یہ ہارمفل ہے. اور اس نے کہا کہ ڈیلیما یہ ہے کہ پیپل ڈونٹ ایون نو کہ اس کا اتنا وہ افیکٹ ہے. اب اس کو پازیٹیو بھی کچھ لوگ لیتے ہیں کہ نہیں, پھر پازیٹیو بھی تو کر سکتے ہیں, لیکن مائی کوسچن از کہ جو کرنٹ میوزک ہے اس میں پازیٹیو چیز کتنی ہے. اینڈ وائی آر یو الاؤنگ سم ون ٹو کنٹرول یور مائنڈ اینی وے, دیٹس دی کوسچن. آپ کیوں کسی کو یہ کنٹرول دے رہے ہو کہ وہ تھرو بیٹس اینڈ میوزک اینڈ فریکوینسیز آپ کے مائنڈ پہ کنٹرول کر سکتے. یہ تو میں سمجھتا ہوں بہت زیادہ کامن ہے کسی بھی قسم کا میوزک ہے, اور کوئی مطلب یو ڈونٹ ہیو ٹو بی این ایکسپرٹ ٹو فیل دیز تھنگز اور ایکسپیرینس دیز تھنگز. کوئی کامن بندہ بھی ہے, جب بھی آپ میوزک سنتے ہیں واٹ یو ایکسپیرینس کہ آپ کسی اور فینٹیسی ورلڈ میں ہو. ٹھیک ہے, بڑی بیسک سی بات ہے برو کہ ہمارا لمبک سسٹم جو ایموشنز کو کنٹرول کرتا ہے, اس کو دیکھا گیا ہے ہمارا اسکین سے کہ لمبک سسٹم کتنا ایکٹیو ہوتا ہے جب بندہ میوزک جو ہے وہ سن رہا ہوتا ہے. اس سے کیا ثابت ہوتا ہے کہ پیور یہ ایموشنز کو جو ہے وہ کنٹرول کرتا ہے میوزک, اور آپ کو پتہ نہیں کہاں سے. پتہ یہ گوتھ پنک, مجھے بھی یاد ہے بچپن میں نا, اللہ معاف کرے, میرا کمرہ جو تھا نا اس کو لوگ کہتے تھے یہ بھوت بنگلہ ہے, بیکاز آئی ہیڈ پکچرز آف آل آف دیز دی کائنڈ آف میوزک آئی یوزڈ ٹو لسن ٹو. اس میں یہی آئرن میڈن اور یہ جتنے بھی آپ کے ہیوی میٹل بینڈز ہیں ان کے جتنے بھی پوسٹرز تھے وہ سارا کچھ ایسا ہی تھا. اینڈ آپ کو نا اس وہ لائف اسٹائل بڑا یو کائنڈ آف ٹرائی ٹو آئیڈینٹیفائی ود دیٹ بیکاز اٹس ٹاکنگ اباؤٹ ریبیلین. یعنی ہمیں نا ریبیلین بڑا کول لگ رہا ہوتا ہے, کیونکہ ایز اے ٹین ایجر یو تھنکنگ یار آپ کے پیرنٹس جو ہے نا وہ شاید ان کو کچھ پتا نہیں اور آپ کے اوپر پتہ نہیں دنیا کا علم آ گیا, اور آپ کو لگتا ہے کہ جو بھی چیز مجھے ریبیلین کی طرف لے کے جاتی ہے نا دیٹس کول اینڈ ہپ اینڈ آل آف دیٹ. تو پنک جو پنک راک جس کو ہم کہتے ہیں, اٹس اے ٹوٹل آئیڈیالوجی آف ریبیلین کہ ہم نے بال بھی جو ہے نا بیچ میں سے رکھنے, تم کہتے ہو سائڈ سے مانگ نکالی, ہم سائڈ کی مانگ ہی نہیں ہے, سائڈوں سے شیو ہے, بیچ میں ہم نے بال رکھنے ہیں, اور اس کو پھر ہم کلر کر دیں گے, پینٹ پھاڑ دیں گے, یو نو پھٹی ہوئی پینٹوں کا کہاں سے کانسیپٹ ہے, یہ پنک راکرز کی طرف سے ہے. سو آل اوور چینے پہننا, زنجیریں آل آف دیٹ اسٹریٹ کائنڈ آف ویئر جو تھا. اور پھر آہستہ آہستہ آپ دیکھتے ہو گوتھ کلچر کہاں سے کریٹ ہوا, ایموز کیسے کریٹ ہوا, یو نو آلویز بینگ ان اسٹیٹ آف ڈپریشن, اینگزائٹی, اینڈ یو ہیو آل آف دی. مطلب ابھی تو یعنی مجھے کافی عرصہ ہو گیا میوزک کو چھوڑے ہوئے, بٹ دیر واز اے ٹائم ان مائی لائف کہ میں بندے کی شکل دیکھ کے پہچان دیتا تھا کہ یہ کس قسم کی میوزک سنتا ہوگا, بیکاز جو قسم کی میوزک آپ سنتے ہو نا آپ کی پرسنالٹی پہ وہ جھلک رہا ہوتا ہے. ہپ ہاپ اور ریپ جو ہے مٹیریلزم کو پروموٹ کرنا, گولڈن چینیں پہننا, اس طرح بالکل وہ یو نو ویئرنگ یور پینٹس یو نو ڈاؤن ٹو یور ہپس آپ نے پہنا ہوا ہے, اور بیگی شرٹس پہنی ہوئی ہیں. اگر آپ ایک راکر ٹائپ ہو تو آپ نے فٹڈ بلیک جینس پہنی ہوگی, بلیک لیدر جیکٹ ہوگا, چینز ہوں گی, وہ کوئی نکل ڈسٹر ٹائپ پہنا ہوگا, سم تھنگ لائک دیٹ, یو نو. اینڈ دین یو ہیو the pop guys and the country music and the jazz music, and so ہر kind of music کا ایک خاص تاثیر ہوتی ہے لوگوں کے اوپر. I mean if you're feeling happy, there can be music that can intensify your happiness. یعنی اس کو وہ جو ہے نا ایگزیجریٹ کر دے گی, ہائپربلائز کر دے گی. اگر آپ سیڈ فیل کر رہے ہو, آپ اداس غزلیں سننا شروع کرتے ہو, آپ مزید ڈپریس ہو جاتے ہو, اینڈ یو انجوائے دیٹ مزید ڈپریشن. آپ اپنی سیلف پٹی میں والو کر رہے ہو. اینڈ دین if you have anger and rebellion, then this heavy metal music is going to fit right in, because it's going to talk about going against everything else. You know, ابھی بتایا تھا احمد بھائی نے, going against religion, going against your parents, going against society وغیرہ وغیرہ. وہ ایک لحاظ سے وہ ساؤنڈ بھی نا کمپلیمنٹ کر رہی ہوتی ہے میسج کو. تو ہیوی میٹل ہے تو اس کی ایک ساؤنڈ بھی ایک قسم کی اینگری ریج والی, اینگری ریج. اب ایک اور ژانرا ہے میٹل کے اندر ہی جس کو یہ کہتے ہیں ڈوم میٹل. ڈیتھ میٹل بھی ہے. ڈیتھ میٹل کے بعد ڈوم میٹل کے اندر ٹیمپوز کو بہت زیادہ سلو ڈاؤن کر دیا گیا. وہی ڈسٹورٹڈ گٹار ہے, وہی ڈرم کا اسنیئر ساؤنڈ, سب کچھ وہی ہے, لیکن انہوں نے ٹیمپو بہت سلو کر دیا. اور ان کا ایک گانا جو ہے نا وہ 26 منٹ کا 30 منٹ کا ہوتا ہے, اور بہت سلو ٹیمپو ہے, اور وہ ٹیمپو بہت دیر تک مینٹین کرتا رہتا ہے, 3-4 منٹ, پھر تھوڑی دیر بعد وہ تھوڑا چینج ہوتا ہے. اس سے جو ہے نا وہ ڈپریشن اور وہ ایز اف یو آر فالنگ انٹو اے باٹم لیس پٹ, اس طرح کی فیلنگ آتی ہے. تو یہ ساری جو یہ فیلنگز ہے نا, ان کو میوزک کمپلیمنٹ کر رہا ہوتا ہے. دیکھیں ہم بھی جب کوئی اشتہار دیکھتے ہیں جس کا ساتھ کوئی میوزک ہوتا ہے, وہ ایک پاور دیتا ہے میسج کو. تو میوزک ایز اے میڈیم یوز کیا جاتا ہے ٹو انفلوئنس, ٹو چینج. اب اس کے اندر آپ میسج کس قسم کا ڈالتے ہو ہمارے سامنے. اچھا میں آپ کو ایک اسٹریٹ اوے بات بتاتا ہوں. آپ مجھے یاد ہے جب میں اس انڈسٹری کے ساتھ اٹیچ تھا بہت زیادہ, تو
ऑटोमेटिक, और ये आई थिंक जिस किसी ने भी जिंदगी में म्यूजिक सुना है वो इससे एग्री कर सकता है कि अगर आप किसी हाई टेम्पो काइंड ऑफ म्यूजिक सुन रहे हैं ना, एंड इफ यू ड्राइविंग अ व्हीकल, ऑटोमेटिकली आपकी स्पीड तेज हो जाती है. यस और नो? होता है ना. आप अगर हेवी मेटल और फास्ट पेस म्यूजिक सुन रहे हैं ना, ऑटोमेटिकली आपकी गाड़ी की स्पीड तेज हो जाएगी. हालांकि यू डिड नॉट इंटेंड कि मैंने आज तेज गाड़ी चलानी है, लेकिन ऑटोमेटिकली उसका असर हो रहा है और उसका एक्शन पे डायरेक्ट इम्पैक्ट हो रहा है. आप जिम में जो है ना कवाली नहीं सुनेंगे जिम, बिल्कुल, आप पंकज उदास की गजलें नहीं शुरू कर देंगे जिम के अंदर, आपका सारा टेम्पो टूट जाना. इसीलिए कहते हैं जी कोई फास्ट सा म्यूजिक लगाओ जिम के अंदर, अलग से कैटेगरी अलग बन गई है. अच्छा, एक चीज मुझे लग रहा है, आप देखें यहां से हम ट्रांजिशन करते हैं टू समथिंग एल्स. CIA ने बाकायदा एक्सपेरिमेंट्स किए हैं इसके ऊपर, सक्सेसफुल एक्सपेरिमेंट्स इन ट्राइंग टू ऑल्टर पीपल्स थिंकिंग, alter people's behavior, and even to the point that they got people to do things that they didn't want to do, based upon something जो कि उनके साथ की गई है. सही. Welcome to Project MK Ultra, ठीक है, जिसके ऊपर आपको बहुत ज्यादा डॉक्यूमेंटेशन भी मिल जाएगी. अब तो वो उनकी काइंड ऑफ डीक्लासिफाइड डॉक्यूमेंट्स में भी आ गए, बट आई स्टिल बिलीव के अभी भी बहुत सारी चीजें जो उन्होंने छुपाई है, बिकॉज जब वो डीक्लासिफाई भी करते हैं ना, तो वो टोटली डीक्लासिफाई नहीं करते. वो तब करते हैं when the cat's already out of the bag and they have to kind of say something because otherwise people are on their case. तो फिर वो कुछ ना कुछ बता देते हैं, बट देन फिर भी वो बहुत चीजें विदहोल्ड करते हैं. सो इसके बारे में अहमद भाई क्या आप कहना चाहेंगे प्रोजेक्ट MK अल्ट्रा के बारे में, एंड how much is it a reality and how much of it is just myth and fiction? देखिए, आई थिंक ये तो अब काफी पॉपुलराइज हो गया है, काफी ज्यादा लोगों ने किताबें भी लिखी हैं इसके ऊपर, MK अल्ट्रा के ऊपर. ये इसमें तो कोई शक नहीं है कि ये बाकायदा एक CIA का प्रोजेक्ट था जिसमें इन्होंने माइंड कंट्रोल टेक्निक्स यूज की, डार्क साइकोलॉजी भी कहते हैं, ड्रग्स को यूज किया, LSD वगैरह को यूज किया. कुछ लोग जो हैं वो मैनसन मर्डर्स को भी इसके साथ वो जोड़ते हैं कि मैनसन भी जो था, चार्ल्स मैनसन, उसको भी इन्होंने एज अ वो यूज एक सब्जेक्ट, गिनी पिग के तौर पे, एक्सपेरिमेंटल सब्जेक्ट के तौर पे यूज किया था, और फिर उसने ये मर्डर्स किए. वो भी इस किस्म की बातें करता था कि उसको कोई इल्हाम होता है या कोई डेविल उससे बातें कर रहा है. तो ये तो बहुत वेल डॉक्यूमेंटेड है और इस पे किताबें भी बाकायदा लिखी गई हैं, तो कोई भी चाहे तो वो पढ़ सकता है इन चीज़ों को. और उसके अंदर कुछ जो है हार्ड फैक्ट्स हैं जिनको डिनाई नहीं किया जा सकता. हाँ, बाकी किसी चीज़ के अगर आपने ऊपर स्केप्टिकल होना तो वो इंसान का अपना ज़हन है, लेकिन जो हार्ड फैक्ट्स हैं कि CIA ने ये प्रोग्राम यूज़ किया और इसके कुछ नताइज निकले, वो तो क्लियर है. अच्छा, इसमें एक मैं देख रहा था कि उन्होंने ये भी, यहाँ पे भी उन्होंने एक एक्सपेरिमेंट किया था जहाँ पे दे गॉट अ वुमन टू अटेम्प्ट टू शूट another woman. Obviously वो गन लोडेड नहीं थी, बट उन्होंने यहाँ तक कर दिया and she actually shot the other woman. मतलब कि basically she pulled the trigger and they did it just by using some kind of sound frequencies and कुछ drug उसके अंदर जो है इंड्यूस था and made her do certain things. और वो जो लोग थे वो कहते थे कि हमने जब ये काम करते थे हमें पता था हम कर रहे हैं, बट इट वाज कंट्रोल नहीं हो रहा था. हाँ, as if we were compelled to do it, you know. तो ये भी हमें पता है कि जो साइकोलॉजिकल रिसर्चेस हैं वो तो यहाँ तक भी गई हुई हैं. सो आपको क्या लगता है कि ये जो बड़ी बड़ी ऑर्गेनाइजेशंस हैं, CIA एंड सो ऑन, ये क्या अपनी जो ट्रेड सीक्रेट्स हैं कोट अनकोट उनको डिस्क्लोज कर देते हैं लोगों के सामने? वो अभी अगर सिर्फ ये चीजें हमें पता चलें कि जी प्रोजेक्ट MK अल्ट्रा आउट हो गया है, तो इसका मतलब है कि अभी बहुत सारी और चीजें हैं जो अभी छुपी हुई हैं और हमें उसके बारे में कोई क्लू नहीं है. एंड अ लॉट ऑफ दिस स्टफ जो हम जिसकी आज बात कर रहे हैं, हमने ये तो एस्टैब्लिश कर दिया कि ये सारी की सारी चीजें जो हैं ये बेसिकली एक टाइप ऑफ पावर डायनामिक्स भी है इसमें. You know, a person who wants to have control over other people, a person who desires power. Why do you want to sell your soul to the devil anyway? It's a very fundamental question. Why do you want to do a pact with the devil anyway? आपको क्या फायदा हो रहा है? आपको अपने आप को जलील करके क्या फायदा हो रहा है? आपको ये heinous crimes करके क्या फायदा हो रहा है? फायदा ये हो रहा है, you're looking for power. You're looking for some kind of supernatural assistance. And that assistance जो आपको प्रॉमिस की जा रही है उसका थोड़ा सा फ्लेवर आपको मिल भी जाता है. जिस तरह आपने बताया ना कि वो लड़का कह रहा था कि जी मेरे अब्बा जान की जगह वो काम पे गया होता है.